با سلام بینندگان عزیز، شعله گلخوجه هستم در خدمت شما با خبرهای تاجیکستان و جهان در 15 دقیقه برنامه امروز 22 فوریه این موضوع ها را داریم. تشکیل برنامه الکترونی ایدونیش در مکتب‌های دوشنبه به والدین راهدور امکان می‌دهد که طریق اینترنت از جریان تحصیل فرزندانشان آگاه شوند. مهاجران با طریق اینترنت در نظارت فرزندان خود باشند و در درس‌هایشان اشتراک کنند. دادگاه شهری لوبرتی مسکو که زمان شهروندی روسی کرامت شریفов را بکار کرده بود، حالا می‌خواهد یک حامی حقوق دیگر را نیز از شناسنامه روسیه محروم کند. و مقامات تاجیک میگویند صرف نظر از بسته شدن بازارهای نزد مرزی، تیجارتی بین تاجیکستان و افغانستان در سال گذشته سرد نشده است. سودای خارجی بین جمهوری تاجیکستان و جمهوری اسلامی افغانستان در سال 2020 در 70 میلیون دلار تشکیل داد. حکومت دوشنبه در چندین مکتب‌های میانه پایتخت به طور تجربوی برنامه الکترونی ایدونیش را راه‌اندازی کرده است. برنامه مذکور امکان می‌دهد که والدین از دوامناکی تحصیل فرزندانشان به طور دائمی طریق گرفتن پیامک‌ها آگاه باشند. برخی از پدر و مادران الکی از تجربه استفاده این برنامه استقبال کردند، ولی نگفته نماند که طرح مذکور در شرایطی آزموده می‌شود که ساکنان از سرعت پست اینترنت در کشور شکایت می‌کنند. برای یوسفی کوشش نمود طرز کاربرد از برنامه نو را تحقیق کند. عبدالرحیم سنگزاده طولی 17 سال اخیر در روسیه مهاجری کاری است، اما زن و فرزندانش در تاجیکستان است. او تقریبا 5 سال پیش به وزارت معارف پیشنهاد کرده بود که توسط یگان برنامه خاص نظارت آنلاینی تعلیم و تربیت فرزندان مکتبخوان را راه‌اندازی کنند. با طریق مکتوب بر اومدیم که بگذار که حتی در سیمخانه ها با طریق اینترنتی درس گفتش با طریق اینترنتی درس تیار کنند و در مکتب ها کامیرای مخصوص مونده شود که ما مهاجران با طریق اینترنت در نظارت فرزندان خود باشیم و در درس‌هایشان اشتراک کنیم. آن زمان این پیشنهاد عبدالرحیم تا کجا مورد آموزش قرار گرفت هنوز معلوم نیست. ولی اخیراً کارخانه واحد دولتی شهر ҳушманд دوشنبه برنامه آزمایشی را در چند مؤسسه تعلیمی پایتخت راه‌اندازی کرده است که والدین از جریان تعلیم و تربیت فرزندان همه روزه از طریق اینترنت آگاه می‌شوند. از پلای مارکت ما ورود میشیم. در پلای مارکت خب همین نامی یه دانش ما ثبت میکنیم، خودش پیدا میشود. بعضی установка کرده خب پدر و مادر خودشون با قید میگیرن. خب همین آدرس خودشون با قید میگیرن. بعد فرزند خودشون از همین رمز صنفی گرفته از روبر صنف فرزند خودشون خب با قید گرفته هر روز بعد آگاه میشوند از رفتی همین تعلیمی مؤسسه. در مکتب شماره 6 ناحیه اسماعیل سامانی حدود 500 نفر والدان در برنامه ایدونیش ثبت شدند و از بها، رفتار، موضوعها و حضور یا غایب فرزندان به طریق فردی آگاه میشوند. استادان سرعت اینترنتی که فعلا در تاجیکستان است برای استفاده برنامه ایدونیش کافی میدانند. مثال این اونقدر مثال سرعتی بلند طلب نمیکند. مثال اگر ما در یک روز اگر از همین مثال در همین مکتب ما در مثال همین 5 تا کامپیوتر اگر کار کند مگابایت بسیار نمیرود. مثال این به نهایت مثال با مثل یک همین شبکه اجتماعی یا ایمو یا وایبر همین قدر استفاده میبرد. اکثر والدانی که در این برنامه آزمایشی شرکت میکنند از نتیجه آن استقبال میکنند و بر اینند که باعث آسانی کارشان شده است. مثلا ما آدمای کارگر مثلا به مکتب زود میایم، همین تلفن موبیلی ندارد. هر روز میبینه بهاش میمونه، میآید و غایباش میآید و چی بود میبید و میفهمی که وظیفه خانگیش چی بود همینو میرم. حالا برنامه ایدونیش تنها در حدود شهر دوشنبه تجربه می شود و مسئولان شهرداری تصمیم دارند دامنه آن را توسعه دهند. در آینده این از حساب مبلغ‌های حکومت شهر دوشنبه مبلغ‌گذاری کرده می شود و در مجموع امسال در 50 عدد مکتب‌های دیگر این برنامه در نظر داشته شده است و باز در سالهای آینده باز 70 مکتب دیگر و مکتب‌های دیگر در نظر داشته شده است. کارخانه واحد دولتی شهر ҳушманд دوشنبه یک جزء آژانسی رشد شهرهای شهر ҳушманд است. این آژانسی با تشبث اسامبله بین المللی پایتخت‌ها و شهرهای بزرگ، وزارت رشد منطقوی فدراسیای روسیه و حکومت شهر مسکو تأسیس شده است.
таърих такрор мешавад. 3 соли пеш додгоҳи Русия шаҳрвандии раиси ҷамоати тоҷикон Каромат Шарифовро бекор кардаву ӯро ба Тоҷикистон ихроҷ намуд. ин ҳомии ҳуқуқи шинохтаи тоҷик то дами маргаш талош кард ки шаҳрвандиашро барқарор намудаву ба Русия баргардад. зоҳиран чунин сарнавишт ҳомии дигари муҳоҷирон дар Русияро низ интизор аст. гузориши ҳамкорони мо дар ҳамин бора нақл мекунад. داستانی شهری لیوبرتی روسیه از دادگاه خواسته است شهروندی حقوقشناس بهرام همرایف را بیکار کند. همرایف 25 سال پیش شهروندی روسیه را به دست آورده است. اون به این باور است که تلاش ها برای محروم کردن او از شناسنامه روسی به فعالیت های سیاسیش ربط دارد و میگوید برای عدالت مبارزه خواهد برد. با گفته این حامی حقوق در گذشته هم بارها برای گناهکار کردن او تلاش ها شده بود. سال 2003 او را به نگهداری غیرقانونی مواد مخدر متهم کردند. سال 2010 یک افسر نامعلوم خدمات فدرالی امنیت روسیه او را لطوکوب کرد. Преследуют меня по различным информационным. آنها مرا با راه‌های مختلف هم اطلاعاتی و هم جنایتی تعقیب و تهدید می‌کنند. این همه به فعالیت‌های من وابسته است. روسیه امروز نه تنها به من بلکه با همه سیاستمداران و فعالان شهروندی آنهایی که آشکارا از قانونشکنی‌ها می‌گویند چنین برخورد می‌نماید. آنها را یا بازداشت و یا از شهروندی محروم می‌سازد. Прав человека вплоть до ареста и лишения гражданства. با گذشت 25 سال از گرفتن شناسنامه روسی، داستان همکنون سنجش رعایت قانونگذاری در ساحه مهاجرت را انجام می‌دهد. در دایره این سنجش و صحبت با سابق همسر بهرام همرایف مارگاریتا سوسلیاکووا، مقامات گویا معلوم کرده است که ازدواج آنها ساخته بود. ما فکر میکنیم که این پرونده پورا ساخته است. یگان جای شبهه نیست که همراه شهروندی روسیه است و او با راه قانونی صاحب شناسنامه شده است. این در جریان تفتیشات‌های زیادی که قبلا با هدف عیبدار کردن حقوقشناس انجام داده شده بود اثبات شده است. بهرام باور ندارد که سابق همسرش چنین چیزی گفته باشد. همسرش هم نسب او را گرفته بود. سابق همسر بهرام همرایف میگوید او نمیخواست چنین بیاناتی نویسد، اما کارمندان مقامات قدرتی او را به این کار وادار کردند. آنها با او گفتند که همرایف مردم را به گردی همایی تشویق و دعوت کرده است. همسر همرایف تصدیق کرد که در واقع آنها ازدواج کردند و با هم زندگی یک جایه داشتند. آنها گفتند که او همه را به گردی همایی تحریک می‌دهد. کدام گردی همایی؟ ضد نوالنی یا به طرفداری او من نمیدونم. من گفتم که من به سیاست کار ندارم و به من این در کار نیست. یعنی شما زندگی مشترک داشتید؟ البته یک جا زندگی کرده ایم. چند سال با هم زندگی کردید؟ 4 سال. بله، اول به نکاح زندگی داشتیم، بعدا رسما عقد نکاح کردیم. مارگاریتا میخواهد او را به حالش گذارند. بازدیدی مقامات و پرسش‌های آنها به صحت او بی تاثیر نماندند. هرچند او و بهرام همرایف 20 سال اخیر دیگر برای همدیگر بیگانند، ولی وی میگوید به شوهری سابقش بدین نمیخواهد. رو می‌ریم با موضوعهای دیگر. خروج بیماری کووید 19 در کنار کاهش حجم تجارت میان تاجیکستان و افغانستان همزمان به قطع فعالیت 4 بازار نزد مرزی باعث شده است. این امر در زندگی ساکنان منطقه نزد مرزی دو کشور مشکلاتی را در پی داشته است. افغانستان بنابر موقع جغرافی برای تاجیکستان مسیر مهمی ترانزیتی محسوب می شود، ولی بنابر نبودن امنیت استفاده از این را خیلی محدود می باشد. با این وجود محض توسط خاک افغانستان به تاجیکستان بعضی محصولات خوراکواری وارد می گردد. تفصیلات را در گزارشی برات یوسفی تماشا میکنیم. با هدف گسترش صادرات مال و محصولات، تاجیکستان هرچی بیشتر به بازار افغانستان چشم دوخته است و گفته می شود در سال گذشته 2020 نیروی برق، سمنت و آبهای معدنی و تشنه‌شکن تولید تاجیکستان در این معاملات جایگاهی اساسی داشتند. گردش سودای خارجی بین جمهوری تاجیکستان و جمهوری اسلامی افغانستان در سال 2020 در 70 میلیون دلار رو تشکیل داد که از این هم 69.7 قریب که همه امین مبلغ
ба содироти мо ба афғонистон рост меояд. бо вуҷуди он ки ҳамагири коронавирус ба тиҷорати беруна таъсир гузоштааст, афзоиши истеҳсоли семен дар тоҷикистон афғонистонро пас аз ӯзбекистон ба дуввумин харидори аслии он табдил дод. шаҳрвандони тоҷикистон ба ин густариш баҳои мусбат медиҳанд, аммо аз фурӯши барқ ба кишварҳои ҳамсоя дар ҳоли он ки ба худашон зарур аст розӣ нестанд ва ҳамчунин фалат шудани савдои наздимарзиро аз монеаҳои содирот мешуморанд. 4 бозори наздисарҳадӣ таъсис ёфта шудагӣ буд. инҳо бозори наздисарҳадии рӯзваи дар ноҳияи дарвоз, хумроғ ноҳияи ванҷ, яъне сарҳади ноҳияи ванҷ, тем сарҳади шаҳри хорух ва ишкошим ноҳияи ишкошим, вале бо назардошти мана панҷшавии пандемияи коронавирус COVID-19 дар ҷаҳон, аз ҷумла дар ин кишварҳои ҳамсоя, ин муваққатан ин 4 бозори наздисарҳадӣ фаъолият надоранд. баста шудани 4 бозори наздимарзӣ сокинони маҳаллӣ, махсусан сокинони деҳоти наздимарзии Афғонистонро ба мушкили дастрасӣ ба молу коло ва ғизову дигар маҳсулоти ниёзи аввалия рӯбарӯ кардааст. аксари тоҷирони ин бозорҳо тиҷораташонро аз даст додаанд. дар минтақаҳои марзӣ дар ҷониби Афғонистон деҳоте аст ки асосан ба молу коло аз ҷониби Тоҷикистон вобастаанд. махсусан фасли зимистон онҳо роҳе ба дигар минтақаҳои кишварашон бидуни убури марзи Тоҷикистонро надоранд ва ин бозорҳои назди марзӣ ягона роҳи ҳалли мушкили дастрасӣ ба ғизову молу маҳсулоташон аст. мақомот мегӯянд моҳҳои наздик ба фаъол кардани ин бозорҳо талош хоҳанд кард. аслан ҳифзи мероси таърихӣ ва биноҳои аҳамияти фарҳангиву иҷтимоӣ дошта вазифаи мақомоти ҳар кишвар аст, аммо тавре мебинем солҳои ахир дар Душанбе теъдоде аз биноҳое ки ба таърихи пойтахт рабт доштанд дигар вуҷуд надоранд ва таърихшиносон ин амалро ба маънӣ аз байн бурдани пайвандгари наслҳо арзёбӣ мекунанд. дар кӯчаи франклини шаҳри Сан-Франсискои аёлати Калифорнияи Иёлоти Муттаҳидаи Амрико як манзили зисти 140 соларо ба макони дигар кӯчониданд. рӯзи якшанбе дастаи муҳандисону сохтмончиён амалиёти нозуки кӯчонидани бинои сохти викторианиро иҷро намуданд. онҳо биноро ба воситаи домкратҳо болои мошини боркаш гузошта ба кӯчаи Фултон интиқол доданд. мардуми зиёде ин амалиёти нодирро тамошо карданд. дар солҳои 30 қарни гузашта ҳангоми бозсозии кӯчаи марказии Тверскои Москав ин гуна кӯчбандиҳои биноҳо борҳо ба вуқӯъ пайваста буд. ба навиштаи хабаргузории Reuters соҳиби бино Тим Браун барои ин кӯчбандӣ $400,000 пардохт намуд. дар макони нав бинои кӯчбаста бозсозии дохилиро аз сар гузаронида дар он ба ҷои 6 манзили феълӣ 4 манзили васеътар таҳия хоҳад шуд. дар ҷои холӣ шуда бошад бинои баландошиёна бо 48 манзили зист сохта мешавад. ва дар шоҳрои Душанбе Хуҷанд як мошини тиқолдиҳандаи бензин ба садама дучор шудааст. Кумитаи ҳолатҳои фавқулода мегӯяд мошини тамғаи дулан нисфи рӯзии 20 феврал ба ҷарии умқаш 30 метр чапа мешавад. дар натиҷа ронандаи он сокини 29-солаи ноҳияи Варзоб ки он рӯз аз Хуҷанд ба Душанбе ҳаракат мекард ва мусофири мошин падари 53-солаи ронанда ба ҳалокат мерасанд. дӯстони азиз, хуб, фурсати барномаи мо бо ҳамин хабар ба поён мерасад. ахбори аз ин бештарро дар сомонаи радиои озодӣ зер нишони cw.ozodi.org метавонед бихонед ва наворои рӯз чун ҳамеша дар саҳифаи озодӣ видео дар YouTube гузошта мешавад. фаромӯш накунед аз он ки фардо шуморо бо хабарҳои тоза мунтазир хоҳем буд. то он дам худро эҳтиёт кунед ва худо нигаҳдори ҳар яки шумо бошад.